سب توں پہلے تاں اے کہ میری سرائیکی شاعری دی عمر اتنی زیادہ کینی، ہیں واسطے زیادہ غور کرݨ دی وی ضرورت کینی۔ تے ݙوجھا شعبہ سرائیکی کوں اے ارداس ہے کہ بھئی ذرا جلدی جلدی مشاعرے کروایا کرن تاکہ شاعراں دی کوئی ہاں دی ہواڑ جلدی جلدی نکلے۔ تے ہک تازہ غزل دے ݙوں ترے شعر ہن کہ جے دل وچ نہ آوے تاں ݙر کتھ ونڄے۔ جے دل وچ نہ آوے تاں ݙر کتھ ونڄے، کوئی چھوڑ تے اپݨا گھر کتھ ونڄے۔ جے دل وچ نہ آوے تاں ݙر کتھ ونڄے، کوئی چھوڑ تے اپݨا گھر کتھ ونڄے۔ پیا ہاں جو کھٹڑے تے میں رات ݙینہہ، دیواراں توں اڳوں نظر کتھ ونڄے۔ پیا ہاں جو کھٹڑے تے میں رات ݙینہہ، دیواراں توں اڳوں نظر کتھ ونڄے۔ تے شعر ہا کہ غلط رستیاں تے جو کیتے ہمیش، او کیتا کرایا سفر کتھ ونڄے۔ ہک غزل دے چند شعر کہ ہر شے تہوں نحوست ماری لڳدی ہے۔ ہر شے تہوں نحوست ماری لڳدی ہے، شام کوں ونڄ تے گھر ٻہاری لڳدی ہے۔ شام کوں گھر دی ونڄ ٻہاری لڳدی ہے۔ ہر شے تہوں نحوست ماری لڳدی ہے، شام کوں گھر دی ونڄ ٻہاری لڳدی ہے۔ سکی کٹ لکڑ ہاں، میݙا کیا پچھدیں؟ سکی کٹ لکڑ ہاں، میݙا کیا پچھدیں؟ جیکر بھا توں بچداں آری لڳدی ہے۔ سکی کٹ لکڑ ہاں، میݙا کیا پچھدیں؟ جیکر بھا توں بچداں آری لڳدی ہے۔ تے مونجھ دا کوئی حفاظتی ٹیکہ نہیں ہوندا۔ مونجھ دا کوئی حفاظتی ٹیکہ نہیں ہوندا۔ ہر بندے کوں اے بیماری لڳدی ہے۔ مونجھ دا کوئی حفاظتی ٹیکہ نہیں ہوندا۔ ہر بندے کوں اے بیماری لڳدی ہے۔ تے عمر وہا ڳئی عشق کوں لتھے، پر اڄ وی اتنا پاݨی ہے کہ تاری لڳدی ہے۔ عمر وہا ڳئی عشق کوں لتھے، پر اڄ وی اتنا پاݨی ہے کہ تاری لڳدی ہے۔ تے ستلج نہیں واہندا تاں کیا ہے ول ذیشان، ساݙی ریت دے وچ وی تاری لڳدی ہے۔ ستلج نہیں واہندا تاں کیا ہے ول ذیشان، ساݙی ریت دے وچ وی تاری لڳدی ہے۔ تے جا جا تے ہݨ اینجھے چھاݨے مل ویندن۔ جا جا تے ہݨ اینجھے چھاݨے مل ویندن، مٹی دے وچ کم دے داݨے مل ویندن۔ جا جا تے ہݨ اینجھے چھاݨے مل ویندن، مٹی دے وچ کم دے داݨے مل ویندن۔ تے کنی نی پکدی میݙی مزدوری وچ، چٹݨی کیتے تھوم تے دھاݨے مل ویندن۔ کنی نی پکدی میݙی مزدوری وچ، چٹݨی کیتے تھوم تے دھاݨے مل ویندن۔ تے اٹھو پہری خدمت دا اے مل پوندے، لتھے کپڑے سال دے داݨے مل ویندن۔ اٹھو پہری خدمت دا اے مل پوندے، لتھے کپڑے سال دے داݨے مل ویندن۔ تے گھر وچ متاں ݙیندے ہیں ذیشان اساں، ٻاہروں ساکوں ڈھیر سیاݨے مل ویندن۔ تے جینکوں ݙیکھو منہ دی کھٹی کھاندا پئے، ہر کہیں کوں اے اندھے کاݨے مل ویندن۔ ایسے اے موٹیویشنل سپیکر واسطے ہے، اساتذہ واسطے کائنی۔ جینکوں ݙیکھو منہ دی کھٹی کھاندا پئے، ہر کہیں کوں اتھ اندھے کاݨے مل ویندن۔ تے گھر وچ متاں ݙیندے ہیں ذیشان اساں، ٻاہروں ساکوں ڈھیر سیاݨے مل ویندن۔ تے ہک ٻیا شعر یاد آ ڳیا کہ ایویں لڳدے اندروں نویں تھی ڳئے ہیں۔ ایویں لڳدے اندروں نویں تھی ڳئے ہیں، جیں ویلے وی یار پراݨے مل ویندن۔ ایویں لڳدے اندروں نویں تھی ڳئے ہیں، جیں ویلے وی یار پراݨے مل ویندن۔ تے آخر اچ ہک غزل دے شعر پیش کر تے اجازت گھنساں کہ جے تئیں غزل سامݨے آندی ہے، ݙو شعر کہ ٹوپی لال تے اجرک نیلی ہووے پئی، حلیے وچ اتنی تبدیلی ہووے پئی۔ ٹوپی لال تے اجرک نیلی ہووے پئی، حلیے وچ اتنی تبدیلی ہووے پئی۔ تے شعر ہا کہ ہݨ بھاویں تاڑیاں وڄاؤ، سݨا تے تاں ویساں۔ کہ پھٹ سی گھنسوں، کج تے ویسوں، او سݙے تاں بھڄ تے ویسوں۔ پھٹ سی گھنسوں، کج تے ویسوں، او سݙے تاں بھڄ تے ویسوں۔ اونکوں ݙیکھ تے بکھ لاہندی ہے، اڄ سوچیا ہے رڄ تے ویسوں۔ اونکوں ݙیکھ تے بکھ لاہندی ہے، اڄ سوچیا ہے رڄ تے ویسوں۔ اساں خود ادھورے لوک ہیں، اساں دانگ نہ بج تے ویسوں۔ اساں خود ادھورے لوک ہیں، اساں دانگ نہ بج تے ویسوں۔ تے ہک ݙینہہ اوں سݙواوݨے ساکوں، ہک ݙینہہ اوں سݙواوݨے ساکوں، ہک ݙینہہ اساں حج تے ویسوں۔ ہک ݙینہہ اوں سݙواوݨے ساکوں، ہک ݙینہہ اساں حج تے ویسوں۔ تے کل دی ڳالھ حیاتی نال اے، کل دی ڳالھ حیاتی نال اے، اوندی ڳلی اڄ تے ویسوں۔ تے نال نصیب دے ویندے کوئی، قبر وچ سج دھج تے ویسوں۔ پھٹ سی گھنسوں، کج تے ویسوں، او سݙے تاں بھڄ تے ویسوں۔ جناب دی سماعتاں دا ٻہوں شکریہ۔